السلام عليڪم ڌرتي ٽي وي نيوز ۾ ڀليڪار مان آهيان اشفاق احمد هيڊلائنز توهان ڏٺيون هتي اهم خبر شامل ڪنداسين ته بلوچستان جي پنجگور واري علائقي ۾ ست پورهيتن جو بي رحماڻو قتل صدر آصف علي زرداري وزير اعظم شهباز شريف سنڌ جي وڏي وزير مراد علي شاهه وزير اعليٰ پنجاب مريم نواز پاران واقعي جي مذمت ۽ افسوس جو اظهار ڪيو ويو آهي صدر آصف علي زرداري پاران پورهيتن جي بيرحماڻي قتل واقعي ۾ ملوث دهشتگردن خلاف اثرائتي ڪارروائي لاء زور، وزيراعظم شهباز شريف بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي کان واقعي بابت رپورٽ گهري ورتي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، بلوچستان جي پنجگور واري علائقي ۾ ست پورهيتن جو بيرحماڻو قتل جو واقعو، صدر آصف علي زرداري، وزيراعظم شهباز شريف، سنڌ جي وڏي وزير مراد علي شاهه، وزيراعليٰ پنجاب مريم نواز پاران واقعي جي مذمت ۽ افسوس جو اظهار صدر آصف علي زرداري پاران پورهيتن جي بيرحماڻي قتل واري واقعي ۾ ملوث دهشتگردن خلاف اثرائتي ڪارروائي لاء زور ڀريو ويو آهي. وزيراعظم شهباز شريف بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي کان واقعي بابت رپورٽ گهري ورتي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، بلوچستان جي پنجگور واري علائقي ۾ ست پورهيتن جو بي رحماڻو قتل وارو واقعو، صدر آصف علي زرداري، وزيراعظم شهباز شريف، سنڌ جي وڏي وزير مراد علي شاهه، وزيراعليٰ پنجاب مريم نواز پاران واقعي جي مذمت ۽ افسوس جو اظهار، صدر آصف علي زرداري پاران پورهيتن جي بي رحماڻي قتل واقعي ۾ ملوث دهشتگردن خلاف اثرائتي ڪارروائي لاء زور ڀريو ويو آهي، وزيراعظم شهباز شريف بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي کان واقعي بابت رپورٽ گهري ورتي.